پاکستانی ڈرامہ تیرے بن، یار اڄ کل ٻہوں چلدا پئے ڈرامہ، ٹھیک ہے نا، پاکستانی ڈرامہ تیرے بن۔ تے اڄ ایندی تھوڑی باری اداکاری ݙسݨے پیوں تہاکوں، تے تھوڑی باری ایہو کریندے پیوں، ٹھیک ہے نا، ویڈیو کوں سکپ نہ کرائے۔ السلام علیکم ویور، سبسکرائبر، سنگت ساتھ، دوست، سرائیکی بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ بھرا، میں ہاں مظہر عباس، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، سرائیکی ٹی وی چینل۔ بھرا، ویڈیو شروع کرݨ کے پہلے ہک ایویں چھوٹی ریکویسٹ، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں کر گھنو سبسکرائب، تے ولا کروں اڳوں دی ویڈیو شروع۔ بھرا، دعا کرنا تے اللہ پاک جیڑھا بندہ میری پوری ویڈیو ݙیہدا پئے، دعا کرنا تے اللہ پاک اوکوں سلامت رکھے، اللہ پاک اوکوں زندگی ݙیوے تے اللہ پاک کوئی پریشانی نہ ݙیوے ایں بابرکت آلے مہینے۔ ٹھیک ہے نا بھرا، اڄ ڳالھ کرنے پیوں پاکستانی ڈرامے دی تیرے بن، جیڑھا اڄ کل ٻہوں سوشل میڈیا دے اتے، یوٹیوب دے اتے ٻہوں وائرل تھیندا پئے، ٻہوں وائرل تھی چکے۔ تے اڄ اوندی تھوڑی باری تہاکوں اداکاری ݙسݨا پیاں کہ اداکاری کیا ہے۔ تے حیا خان فون کرنی ہے مریم ݙو، تے او آکھے میکوں اماں بیگم ولا سݙینی پئی ہے، میں گھر آندی پئی ہاں۔ او آکھے توں گھر نہیں آندی، توں گھر آندی پئی، تیکوں اصل گھر تیرے، یعنی تیرے اصل گھر ولا تیکوں پٹھیسوں۔ تیرا اے گھر نہیں، تیرا اصل گھر ٻیا ہے، تیکوں اماں بیگم تیکوں اصل گھر ٻئے جا تے پٹھا چاہندی ہے۔ او آہدی ہے کیا مقصد، کیا مطلب، کیا آہدی پئی توں؟ تے مریم آہدی ہے حیا خان کوں، تے توں آ، تیری اماں بیگم تیری شادی کرنی ہے۔ او آکھے شادی؟ او آکھے میں شادی وی نہیں کرنی، میں شادی کریساں تے منتظم نال کریساں، نہ تے کریساں کہیں نال نہ۔ تے ایرو مریم خان تے او ایہو کرنی ودی ہونی ہے۔ میرب منتظم کوں مناوݨ دی کوشش کرنی ودی ہونی ہے۔ تے میرب آہدی ہے منتظم کوں، تیکوں کوئی برا بھلا آکھے، میکوں غصہ آ ویندے۔ تے او آہدے کیوں ہݨ توں تیکوں غصہ آندا پئے؟ اے توں کوڑ مینی ناٹک کرنی۔ تے ولا ول وینی ہے مریم ݙو، آہدی ہے منتظم دا پسندیدہ کھانا کیڑھا ہے؟ تے میکوں کھانا ݙس، میں کھانا پکینی ہاں۔ تے میں منتظم، کیوں ہݨ میرب کوں تھی ڳئے پیار، میرب کوں پیار تھی ڳئے، میرب کوں پیار تھی ڳئے۔ تے مریم کوں آہدی ہے، مریم میکوں فیورٹ ڈش ݙس تے کھانا ݙس، میں او ݙینی ہاں کھانا، منتظم دا پسندیدہ کھانا پکینی ہاں تے اوکوں کھلینی ہاں۔ تے جیتنی سݨدی ہے رو آ ونڄی اماں بیگم، تے اماں بیگم آہدی اوکوں بریانی ٻہوں پسند ہے۔ تے اے کھانا کہ ٻہوں پسند ہے، توں اے کھانا پکا۔ اوکوں پتہ لڳ ویندے میرب کوں ہݨ پیار تھی ڳئے، میرب ہݨ یعنی ہݨ سیاݨی تھی ڳئی ہے۔ تے ونڄ کے منتظم کوں، اور ول وینی ہے منتظم ݙو، اوکوں مناوݨ دی ٻہوں کوشش کرینی ہے۔ میرب کوں ولا گھن ویندے اتے کوٹھے تے، آہدے ہاں، تیکوں اگر میرے نال پیار ہے، چھلانگ مار۔ تیکوں میرے نال پیار ہے نا، چھلانگ مار۔ اے آوے ٹوٹے اداکاری تے ٹوٹا قسط آ۔ اڳلی قسط جیویں میں ݙیکھساں، او اداکاری ولا تہاکوں ݙسیساں۔ اگر ویڈیو پسند آوے تے لائک کریسو، سنگت ساتھ دوستاں کوں شیئر کریسو، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ گھنٹی دا نشان ضرور دبیسو، کیوں میرے ہر آوݨ والا ویڈیو تساں تک پہنچ سڳے۔ والسلام، پاکستان زندہ باد۔